اسلام عليڪم فرينڊس، هي ڪجهه مشهور جيڪي ملڪ آهن انهن جا ڪيپيٽلس مون بورڊ تي لکيا آهن، اچو ته اهي اسٽيپ باء اسٽيپ پڙهون ٿا. سو پهريون نمبر ملڪ آهي يو ايس اي. سو يو ايس اي جو جيڪو ڪيپيٽل آهي واشنگٽن ڊي سي. ٻيو نمبر ملڪ آهي يو ڪي، يو ڪي جو ڪيپيٽل سٽي آهي لنڊن. ٽيون نمبر ملڪ آهي يورپ، يورپ جو جيڪو ڪيپيٽل سٽي آهي برسلس. چوٿون نمبر ملڪ آهي ڪينيڊا، ڪينيڊا جو ڪيپيٽل سٽي آهي اوٽاوا. پنجون نمبر ملڪ آهي آسٽريليا، آسٽريليا جو ڪيپيٽل سٽي آهي ڪينبيرا. ڇهون نمبر ملڪ آهي انڊيا، انڊيا جو جيڪو ڪيپيٽل سٽي آهي دهلي. ستون نمبر ملڪ آهي چائنا، چائنا جو ڪيپيٽل سٽي آهي بيجنگ. اٺون نمبر ملڪ آهي جرمني، جرمني جو جيڪو ڪيپيٽل سٽي آهي برلن. نئون نمبر ملڪ آهي يو اي اي، يو اي اي جو جيڪو ڪيپيٽل آهي ابو ڌابي. ڏهون نمبر ملڪ آهي جپان، جپان جو جيڪو ڪيپيٽل آهي ٽوڪيو.